خىتاي ئىشغالى ئاستىدىكى شەرقىي تۈركىستاندا 23-يانۋاردا ئىككى كىشىدە كورونا ۋىرۇسى بايقالغانلىقى ئېلان قىلىنغان ئىدى. خىتاي دائىرىلىرى بۇ ساننىڭ 4-فېۋرالدا 32گە چىققانلىقىنى بىلدۈردى. ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق سەھىيە كومىتېتىنىڭ بىلدۈرۈشىچە، 4-فېۋرال كەچكىچە جەمئىي 32 كىشىدە بۇ خىل ئۆپكە ياللۇغى ۋىرۇسى بايقالغان. شۇنىڭ بىلەن بىرگە، ئۈرۈمچىدىكى ئالىي مەكتەپلەردە دەرس توختىتىلغان. يەنە بىر تەرەپتىن، كانادانىڭ ئالبېرتا ئۆلكىسىدىكى ئۇيغۇرلار ۋە تېببىي مۇتەخەسسىسلەر مەخسۇس يىغىن ئۆتكۈزۈپ، بۇ يېڭى تىپلىق ۋىرۇسنىڭ يىغىۋېلىش لاگېرلىرىدىكى ئۇيغۇرلارغا يۇقسا، زور پالاكەتكە سەۋەب بولىدىغانلىقىنى تەكىتلىدى. يەكشەنبە كۈنى كالگارى شەھىرىدە ئۆتكۈزۈلگەن يىغىنغا قاتناشقان دوختۇرلار ۋە پائالىيەتچىلەر خىتاي جازا لاگېرلىرىدا تېببىي ئەسلىھەلەرنىڭ كەملىكىنى، بۇ سەۋەبتىن ۋىرۇسقا قارشى ھېچقانداق مۇداپىئەسى يوقلۇقىنى ئېيتتى. 14 يىلدىن بۇيان شىۋېتسارىيەدە ياشاۋاتقان پاتىگۈل خالىق ۋە مۇھەممەد ئەمىن شەرقىي تۈركىستاندا خىتاينىڭ زىيانكەشلىكىگە ئۇچرىغان ئۈچ پەرزەنتى ھەققىدە گۇۋاھلىق بەردى. بالىلىرى بىلەن 5 يىلدىن بۇيان ئالاقە قىلالمايۋاتقانلىقىنى بىلدۈرگەن پاتىگۈل خالىق چوڭ قىزى ئايشەنىڭ ئۆزى بىلەن تېلېفوندا ئالاقىلاشقانلىقى سەۋەبلىك چەت ئەلگە باغلانغان ئۇنسۇر دېگەن جىنايەت ئارتىپ، 3 يىللىق كېسىلگەنلىكىنى ئېيتتى. ئۇ يەنە سالاھىدىن ۋە رۇقىيە ئىسىملىك ئىككى پەرزەنتىدىن ۋە نەۋرىلىرىدىن خەۋەر ئالالمايۋاتقانلىقىنى بىلدۈردى. پاتىگۈل خانىمنىڭ دېيىشىچە، ئۇلار خىتاي تۈرمىسىدە شېھىت قىلىنغان كېرەم ئابدۇۋەلىنىڭ تۇغقىنى بولغانلىقى ئۈچۈن، شەرقىي تۈركىستاندىكى ئائىلىسى خىتاي تەرىپىدىن قارا تىزىملىككە كىرگۈزۈلگەن بولۇپ، داۋاملىق نازارەت ۋە تەقىب ئاستىدا تۇرىدىكەن. خىتايدا تارقالغان ۋابادا ۋىرۇس بىلەن يۇقۇملانغان كىشى سانى 24551گە، نازارەت ئاستىدا تۇرۇۋاتقانلارنىڭ سانىنىڭ 185555گە يەتكەنلىكى بىلدۈرۈلدى. خىتاي دۆلەت سەھىيە كومىتېتى ئېلان قىلغان ئۇچۇرلارغا ئاساسلانغاندا، يېڭى تىپلىق كورونا ۋىرۇسى سەۋەبلىك ئۆلگەنلەر سانى خىتايدا 493، خوڭكوڭدا بىر نەپەر بولۇپ، جەمئىي 494كە يەتكەن. 3219 كىشىنىڭ ئەھۋالى خەتەرلىك بولۇپ، كېسەل سانى 24551گە يەتكەن. خىتايدىن باشقا خوڭكوڭدا يۇقۇملانغان كېسەللەرنىڭ سانى 18گە، ماكاۋدا 10غا يەتكەن. ۋىرۇس مەنبەسى بولغان ۋۇخەندە دوختۇرخانىلاردا كېسەل كارىۋىتى يېتىشمىگەنلىكى ئۈچۈن، بىر تەنتەربىيە سارىيى ۋە بىر كۆرگەزمە مەركىزىنى ئۆز ئىچىگە ئالغان نۇرغۇن جاي دوختۇرخانىلارغا ئايلاندۇرۇلغان. يەنە بىر تەرەپتىن، ئەمەلىي ئۆلگەن ۋە يۇقۇملانغان كىشى سانىنىڭ خىتاي ئېلان قىلغان ساندىن خېلىلا كۆپ ئىكەنلىكى ئىلگىرى سۈرۈلمەكتە. ئىراندا ئامېرىكىغا جاسۇسلۇق قىلىش بىلەن ئەيىبلەنگەن ئەمىر راھىمپۇر ھەققىدىكى ئۆلۈم جازاسى قارارى ئالىي سوت تەرىپىدىن تەستىقلاندى. ئىران تەپتىش ئورگىنىنىڭ باياناتچىسى غۇلام ھۈسەيىن ئىسمائىلى پايتەخت تېھراندا ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا ئامېرىكا مەركىزىي ئاخبارات ئىدارىسىغا جاسۇسلۇق قىلىش ۋە ئىراننىڭ يادرو پائالىيەتلىرى ھەققىدە ئامېرىكا ئىستىخباراتىغا مەلۇمات بېرىش بىلەن ئەيىبلىنىپ، ئۆلۈم جازاسىغا ھۆكۈم قىلىنغان ئەمىر راھمانپۇر ھەققىدىكى قارار ئالىي سوت تەرىپىدىن تەستىقلاندى، دېدى. ئۇ يەنە ئىنسانپەرۋەرلىك ياردىمى ئورگىنىدا خىزمەت قىلىدىغان ئىككى كىشىنىڭمۇ ئامېرىكىغا جاسۇسلۇق قىلىش بىلەن ئەيىبلىنىپ، 15 يىللىقتىن قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغانلىقىنى ئېلان قىلدى. بۇ يىللىق ئازىز جورج مۇكاپاتىنى مىسىر پىرېزىدېنتى ئابدۇل فەتتاھ ئەل سىسىغا بەرگەن گېرمانىيە سىسى ئۈستىدىن كەلگەن نارازىلىق سادالىرى سەۋەبلىك مۇكاپاتنى قايتۇرۇۋالىدىغانلىقىنى ئېلان قىلدى. مىسىردا سىياسىي ئۆزگىرىش ئارقىلىق ھاكىمىيەت بېشىغا كەلگەن سىسى بۇ مۇكاپاتنى ئۆتكەن ھەپتە سەمپېر ئوپېراسىنىڭ باشلىقى فرەيننىڭ قولىدىن تاپشۇرۇپ ئالغان بولۇپ، بۇ سەۋەبلىك نۇرغۇن سەنئەتچى مەدەنىيەت مەركىزىنىڭ پائالىيىتىگە قاتناشمايدىغانلىقىنى ئېلان قىلغان ئىدى. بىر قىسىم چولپانلار ۋە سىياسىيونلارمۇ بۇ قارارغا نارازىلىق بىلدۈردى. بۇ نارازىلىقلارغا قارىتا بايانات ئېلان قىلغان سەمپېر تىياتىرخانىسى سىسىغا بەرگەن مۇكاپاتنى قايتۇرۇۋالىدىغانلىقىنى بىلدۈردى.